منصور خان، اوهان مون کي اڄوڪو ڏينهن ۽ اڄوڪي رات جي مهلت ڏيو. اڇا، توهان کي مهلت ڏيون ته جيئن توهان سڪون سان جابر وارن کي هتان ڀڄائي ڇڏيو. ائين نه ڪرم خان؟ هاڻ توهان ان ماڻهو جو ساٿ نڀايو پيا جيڪو انسان نه بلڪه حيوان آهي. ٺيڪ آ ڪرم خان جيڪڏهن توهان ڳالهيون ڪرڻ چاهيو ٿا ته اسان تيار آهيون پر شرط هڪڙو آهي ته جيڪڏهن اهو جابر مجرم ثابت ٿيو ته ان جو سر وڍي تان ئي پنهنجي هٿن سان منهنجي حوالي ڪندو. وارث ڪوڙ اهو ماڻهو هڻندو آهي جيڪو اڳين کان ڊگل هجي يا انهن کان ڪمزور هجي. نه ئي ته اڪبر خان اسان کان ڊگل آهي نه اسان کان ڪمزور آهي. پوء اهو اسان سان ڪوڙ ڇو هڻندو؟ سوٽ توهان جو اندازو ڇا ٿو چئي؟ سوٽ توهان کي ته انهن تي اٺانا شڪ آهي پر مون کي پورو سورانا جو سورانا پڪ آ ته اهو ڪم شيرل وارن جو ئي آ ڇو ته انهن کان سوا اهو ڪو ٻيو ڪم ڪري ئي نٿو سگهي. تڏهن ته چوندو هان ته کاري پاڻي جا کوهه ۽ منافقن جا روح ڪڏهن به مٺا ناهن ٿيندا. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.